بسم الله الرحمن الرحيم. من صاد الليل والنهار وليهم وحافظهم وقائدهم وناصرهم ومليلهم وإن نداه تسكنه وارزقها دوام وتمتع فيها طويلا يا رب محمد وآل محمد صل على محمد وآل محمد إلهي بانیان دی صفحے ماتم وچھائی تمام صاحبان در پوریا میرے جتنے سردار صاحبان پڑھ گئے تمام در پڑھیا میں نہ جن نے نپٹی اپنی بارگاہ قبول میرا اللہ جو تیری بارگاہ الہیت منگن آئے جو تھردا بادشاہ ہیں عطا فرما پریشان حالانیاں پریشانیاں نور فرما بیمارانو شفا نصیب فرما خصوصاً میرے ماجی بلقدر ملک محمد نواز نو خصوصی صحت کام عطا فرما آمینہ کو سارے ضرورت ہی قائم دی وارث حقیقی حجت نہ جل ظہور فرما بارہویں اکد زیارت مشرف ہو سکیے بارہویں اکد آمد و سلامتی واسطے صلوات بابا دے بلند پڑھو کوشش کرو بلند صلوات ایسی صلوات پڑھو کہ مجلس وارث راضی ہو جائیں ملک صاحب دی صحت و سلامتی واسطے بلند صلوات پڑھو نعرہ تکبیر جتنا نام بلند ہے اتنا چاہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری شہنشاہ روزے تک آواز بنے ہاتھ بلند کر کے حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن تے لعنت باواز بلند صلوات بسم اللہ الرحمن الرحیم قرآن ابتدا Bye.
سارے صاحبان مخدوما نے رکھتے بلند صلوات جڑے نہیں جانتے انہوں نے اپنی مرضی چلا تجدہ وسطی آئی نا موجود سینئر 18 بیراواں دے پردے چاہیے السلام علی سیدت جلیلت کوئی لمبی جوڑی میں ارادہ ہے کہ میرے بان میرے محترم بزرگ اللہ انہوں کو مزید صحت کامل کر کیونکہ سادہ ظاہر ہے دیکھو رومن اور مامن ساری کمال نہیں جو با جی نصیب ہی ہے نا کہ ایک بندی رو پیا وہ نجا کافی نہ بناوٹ کدی کیتی نہ کرنی حسین بادشاہ نے مخلص بن کے رایا اپنی عبادت نو باطل نہ کر بابا جی نماز تو زیادہ نفیس ہے
جی بسم اللہ. جی میں نماز سرکار علی دا نا نہیں, نماز تیری نہیں. اگر تیری اس مجلس مخلص پن حسین نہیں تو تیری مجلس نہیں, پھر تو گھر میں ٹر کے آنا, تیرے ٹرن کا فائدہ ہی کوئی نہیں. کوشش کیتی کرو نہیں بھی بندہ ذاکری منوا ماڑا بے گھر کھڑے میں تو دعا مل مجھے بھی بہت بڑی بات ہے. وس کا دور میرے سین بابا جی بہادر باب نال ترائے دفعہ بولی بھائی چند گلان ان کے بعد ایک یا دو بھائی. پہلے میری سین قدم بولی جد ماں کا جنازہ ادھرات لے چبا میری سین آ بیٹھی بابے دے کول آدھی بابا میری ماں کی وصیت ہے جو میری قبر کا نشان مٹا چھوڑے اسنال کا حاصل کوئی نہ مہربانی کریں رات پردے سکو ماں کی قبر کے گھر میں اساں لکھ دے حال دے جاسو. دوسرا منزل تیرا دالے ہو جدا میری سین بابے دی شاہد کھڑا یہ نا 38 ہجری مولا علی سرکار بلایا کہ آ کے میں وسد علی کو دیکھے جو کوفے جو میں وسدا کی میں علی تا جان دے ہیں نا اج وسدا ویلا دیکھے انت کل دا اڈنے ویلے آسے اذا تالے میری سین آئی اطلاب ملی یا علی تری دھیاں آ گئیں شاعر دے باہر ہوئے میرے امام وطن والے اعلان کیتا کوئی عورت مرد باہر نہ آوے جو میری غیرت پئی آندی ہے. اذا تالے او امام آپ گئے میری سین دے محمل دی بہار نپی رون نصیب دی بات دے ایک بندے رو پوسی میں پہلے آکھے عاقبت پوری. ضروری نہیں جو بندہ ذاکر بن کے لاوے عزت دالے ممبر دی قسم ہے میرے امام ٹرا تے ایک منزل تے آ کے نہ امام رنے میری سین فرمائے بابا سدائے یا پی روندا کیوں ہے دھیمے جے لہجے چ بول گیا تے میرا بچڑا دسنا جانا اے کوفے دا پہلا موڑ ہے. پھر میرے امام ٹرے میرے امام راج رونے وات رونے میرے سائن فرمائے موڑ کیوں روندے ہو فرمائے کوفے دا دوجا موڑ. ایک منزل ہے یہ دعا گھنن دی خاطر کہ پہاڑ لفظ تیری اپنی مرضی جو قدر کر سے میرے امام جانو ہم دے بار باہ کے بابا جی ماتم کی دے میری سائن رونی درو کیا دی بابا کیوں روندے ہو ماتم کر کے امام رو کے فرمائے بیٹا دسائیں دا پیاں اے مین دروازہ کو فید آئی میری سین محمل جباہ کے رونی دے رو گیا دے گلہ پتروں کو دسائیں دین میں تیری پردندار دھیاں علی رونی دے رو کے فرمائے دین وقت بدل ویسن کوئی ایسا موسم آسن آج پہنے نا 18 بھیرا مجود کوئی ایسا دورہ سی گڑوں قاتل ہس دے ودے ہو سے کدوں بدماش آئے ہو سے اے بازار سجے ہوئے ہو سے. تیسری منزل میری سین بولی آخری لفظ قدم اے جدا ایک ویدی رات میری سین آنکھ بابا پورا ہوئے نے کوئی حسرت امام راج رن نے یار ہوں ایک کی گزاری بیٹھے کوئی حسرت میرے امام فرمائے دو کم رہ گئے ایک سجدہ ایک خطبہ میری سین رونی درو کے فرمائے دے جڑا او کھائے میں کو دے باقی او 18 بیٹھے فرمایا او کا تا خطبہ ہے جی میں جو بیٹھا ہے انکار بلا دا غریب دے کے فرمائے دے گھٹ سجدہ ہی نہیں ہزار دفعہ فرمائے چار قدمان دے فاصلے تے جن دن ہی اسی جیڑی اکسی نمار میرا نمازی بابا ہے
اللہ تعالیٰ ممبر دن کا سمے میری سائن فرمائے بابا خطبہ ان پڑھا صاحب ہی بھولو بھائی سے لیکن یہ ہے میں جدا میں خطبہ پڑھا وقت سنن آسان امام فرمائے میں آسان یہ دنگل روئن یہ بارہ محرم اکاٹ ہجری میری سائن پہلا خطبہ جدا بابا جی کفر جی پڑھا ہے نا تجھے دی دروازے اللہ پاسے آئی امیلے حبش دی سردار موڈا اللہ کیا دے کیا دے دی دے کیا دی وعدہ جو کیتا ہے میرا بابا آئے یا کوئی نہ یا بارو آواز آئی امیلے دا آیا کھڑان جنا اکبر کو برچھی لگیے جنا قاسم دی لاشت گھوڑے بھاج گئے تو اج نگاہ میرے اللہ پاسے بس آخری سترہ ایدہ تعلیم ممبر دی قسم ہے میری سائن راج رن نہیں تڑا کوف آئے اکبر دی شادی دے زیور پا کے آئی ایک کوفے دا بازار ہے سجو ہویا اے بہرون علاقے دا ذریر نامی شخص آئے اس رٹھے نا بازار ہے سجو ہویا اے پوچھے مسلمان تو کوئی مسلمان دی عید ہے آدھے کیوں آدھے بازار جو سجدے پوائیں آدھے عید نہیں جنگ ہوئی کربلا سادے بادشاہ نے جیت ہوئی انہیں کیا نے کون کون لڑنا نہ لیا نے ایک امینہ نے کیا نے ایک سادہ بادشاہ آئی ایک مدینہ دا باقی آئی یار میں دے میں پڑھ دا نہیں میں کاری قرآن پڑھ دا ہے ادھر تعلیٰ ممبر دی قسم میں ادھر کیا دے جنگ جو تھئی فوج کتنی اے جڑا مولا عباس دا مرید بیٹھا ہے نا اس بندے نال میری بات ہے فوج کتنی ایک کمینہ دیکھ گیا دے سادی نو لکھ انہوں دی بہتر چار قدم زریر پچھنتے ہٹ گیا دے نو لکھ بہتر دا کوئی جوڑی ہے باہمیں جو کمینہ ہے نہیں کیا دے تینو نہیں پتا جہ دا بہتر ہے انہوں دا جرنہ لہا جن دی لکھن دے تک نہیں پھولتے آدھے ہمارے دی میں بہین پہ برا دی چکھا گئی ادھر تعلیم ممبر دی قسم میری سائن فرمایا اے وہ کوفہ آئے جتھے بابے دی شاہدے کھڑائیں ایڈو ضریر کھڑے دے دا پتہ نہیں کیڑے باغیں کتھو دے ہیں کی ہو جے کا دوکا مد آدھے کیڑے ویلے گزر سنا دے او سامنے جڑے محمل پہ بے دے جیندہ مہاری بیمار ہے اے جلدی دے لاؤ ترپی سجاد سامنے آئے آدھے بیمار میرا سلام ہوئے فرمائے میرا بھی سلام تھکنی پی آئے گواری و سلام بلو وطن آلے ہو ممبر دکل میں دے کیا دے بیمار سلام بست سکتائیں جڑا شیئے سروین دے اس بندے آئے کرنی ہے سیدہ دے تیرے سلام دے سمیں سجاؤ تیرا قوت گئی ہے آدھے بیمار تسان جڑ ویلے دا سلام کی طرف کیوں رو سید آدھے مدے دا کھان جڑ ویلے بازار چھائیں ساری خوشی ایت لوگ تبل پہ ودن او بدماش آئیو این چڑھا لے آئیو این شرابی آئیو این پہلا کندہ ہے جڑا ساری غربت رون ہے جڑیو شیعہ جڑا جڑا محتمی نہ سدویں دو ازہ تالیو اس لفظی قدر کریں دے نہیں جڑا دادار شیعہ اس بندے قدر کرنی ہے ممبر دی قسم آدھے پہلی وجہ دے دا کھڑا آدھے لگدہ شریف درلال پردادار قائد جی میں منزل ہے کوشش کر ایدہ تعلیم ممبر دی قسم امام فرمائے لو جی وجہ آدھے کاش مدینے چنگو لے آدھے لو جی وجہ میرے نال فوج ہو گیا آدھے یا تمری بنیا یا تیریاں قیدان چھوڑا ما جیندے آلیو ممبر دی قسم جنا لفظ مست میں محنت کی دیئے آدھے تری جی وجہ کاش مدینے چنگو لے آدھے قیدی تری آوال دو ہے آدھے نال پر دار قیدی ہو ملا ادھر تالے آدھے میں حسین دی کا چہری جونیا آدھے میں حسین دی قدمت جھڑ پوا آقا مولا
کی آئی عباس عباس نمہ کوئی بے جرم قیدی ہے اندیاں قیدان چھڑا ہوئے اذا تالیہ ممبر کی قسم عباس دن آئے مامال جمعین آئے چھوٹے بچے سامنے آئے ماتم کرنے دوڑ سر جاوے اللہ گمائے سجاد کلا کرے آدنی کو آنکھ اکواری وطن آجا سیاد آدھے دریر اکواری وطن آجا آدھے اللہ دینا کے گل پچھدا لکھا واری اپاس دل آجا اللہ دینا دل آجا میں نالی دل آجا تدے پردادا رنین آدھے میں اپاس دل آجا تدے چھوٹے بچے رنین امت میں اویل سجاد رنین سیاد آدھے جائے اپاس دل آجا